اساں وی جلنے ہن شادی پر۔ اے پاپے تے کھائی آئے، نہ انہاں پچھیا تے نہ کچھ۔ کمنے کیاں ہو؟ بس سردی لگی۔ سردی لگی ہوئی ہے؟ ہاں۔ سردی نی وجہ سے کمنے ہو؟ ہاں۔ میں گھبراہٹ چڑھی ہوئی ہے۔ نہ، نہ، ہاں، گھبراہٹاں نی وجہ نال بس لگی۔ شادی میں کری ہے، کہتا گھبراہٹ چڑھی گئی ہے۔ چاول آئے، میٹھے تے سلونے دوئے تے نال ہی چمچا۔ کیسا بنتا؟ چاول چنگے۔ چنگے؟ سواد آیا؟ اور سر لکھسو جی۔ آپ جیڑا دیسی لکھسو۔ جیڑا دیسی، نہ دیسی دا ہے؟ ہاں، دیسی دا زور زبردستی کسے نہ۔ راشد شبیر۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی ایک نویں ویڈیو نال۔ جی ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارا موسم ہے۔ مین کہ کوئی جھاڑ نہیں ہے، کوئی کچھ بھی نہیں ہے۔ مین کہ کوئی بارشاں والا خطرہ نہیں ہے۔ تے تساں اگے پچھے کھلے چھتری سو بغیر جائی سکنے ہو جی۔ تے باقی اس کلپ وچ تساں نوٹ کیتا ہوسی کہ سورج آلموسٹ ہی لہی چکیا۔ مین کہ مغرب نا ٹائم ہویا وا۔ تے مغرب نے ٹائم اساں کتھا جلنے ہاں، تے ویسے تے اساں پتہ ہی اساں راتی باہر گھٹ ہی نکلنے ہونے ہاں، پر اج مجبوری اساں کی راتی باہر نکلنا پئی ہی گیا آ۔ اور اس وجہ سوں نکلنا پئی گیا، جیسا کہ تساں پتہ ہی ہے، پچھلیاں تساں ویڈیو وی چیک کیتیاں ہوسن، دو سو تین، او سن دانی بھائی ہوراں پر۔ ایک سی ہے جی مہندی نی، تے ایک سی ہے برات نی، تے ایک سی ہے جی نکاح نی، تے ظاہر ہے اے سارے معاملات ہوئی گئے، تے اس تو بعد ولیمہ تے رہنا سی ہے۔ او انہاں ولیمہ جیہڑا رکھیا نا، او رکھیا راتی۔ سو اساں کی انہاں جانا پئی گیا انہاں نے گھر ولیمے واسطے۔ ولیمے لے انہاں سین شامی نے سن، راتاں نے سن، اس گلاں تے اساں کی کوئی نہیں پتہ۔ تے اساں وی جیہڑے جلے ہاں نا، او اپنے اندازے نے مطابق پر جلے ہاں۔ تے میں جائی رہیا ساں بٹھروئی آلی سائیڈ، تے راستے یاد آیا کہ انٹرو ماری کنو۔ تے سو اس واسطے اساں کی جگہ ملی ہے جی سچانی بگا روڈ۔ تے بگا روڈ شروع ہونی ہے جی سیاخ روڈ تو کنی تے توڑ سملوٹھا جانی۔ تے روڈ نی لمبائی تقریباً ہوسی ہے 3 سو 4 کلومیٹر۔ تے روڈ انتہائی خوبصورت اور پیاری ہے، کوئی جمپ نہیں ہے، کوئی کچھ نہیں ہے، بالکل سموتھ جانی ہے۔ اگر تساں اس پر سفر کرو نا، تے باہروں باہر تساں سملوٹھا جائی سکنے ہو۔ تے تساں کی اپنوں گرائیں چوں گزری تے جانا نہیں پینا۔ تے باقی اپنے موٹر سائیکل دوبارہ کک مارنے آں، جلنے آں بٹھروئی اور تساں کی چیک کرانے آں ولیمہ۔ اساں آئی گئے آں جی بٹھروئی دانی بھائی ہوراں نے گھر۔ ولیمے نے سین پر کھڑنے سوں پہلوں میں آخنا تساں کی تھوڑا جا ویو چیک کرائی اوڑاں جی ڈڈیال نا۔ اے ماشاءاللہ تساں چیک کرو جی ڈڈیال نا ویو۔ شام نے ٹائم بہت ہی خوبصورت اور پیارا ویو ہے جی۔ اے تساں سمجھی سکنے ہو جی کہ ویو پوائنٹ ہے، اتھوں تساں پورے ڈڈیال نا ویو چیک کری سکنے ہو۔ ماشاءاللہ شام نا ٹائم ہے، ہلکیاں ہلکیاں لائٹاں وی بلی رہیاں، کیونکہ فل جا نہیرا پیا کرنا تے پھر ہلکیاں ہلکیاں لائٹاں بلسن۔ پاپے وی میں آئی گئے، کنڈیاں دئی کنے، کیا وجہ پتہ نہیں۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ہو، سناؤ۔ آئی گئی اب رات واپس؟ جی، واپس آئی گئی۔ کتنی دیر ہوئی ہے؟ ادھا گھنٹہ ہی ہوئی گیا۔ اپنی طرفوں ویل پے۔ ادھا گھنٹہ ہوئی گیا، پھر اس کا مطلب کھانے آلے سین ہوئی گئے۔ کھانے شکھانے پائے جو۔ کھانے پہ؟ اللہ، ہاں، لیٹ ہوئی گیا۔ اور آئی گیا جی۔ اے نکا نہیں ہوئی گیا؟ کیا نام ہے جی؟ اے سفیر۔ سفیر۔ تساں تو اتھے نہیں ہوئے، پر نکا ہوئی گیا۔ کھائی آئے ہو؟ کھائی آئے جی۔ رونے کیاں ہو جی؟ تساں وی رونے ہو، تساں وی رونے ہو۔ کیا ہویا؟ او یہ بہن نہیں۔ نہ ہویا، رونے کیاں ہوئے پہلے بہو؟ رونے یا بس مرچاں لگی گیا سالے۔ مرچاں سن؟ ہاں جی۔ پھر اس کا مطلب راہ جی ملی ہونا ہے۔ او دعا جیڑا کل سنے نا۔ جی۔ او کل یہ اس نا، اے دعا بھرا نے۔ اس نا بھرا آ؟ او اس نا بھرا جی، او بالاں لیلا۔ اچھا، او تو شرمانا سی کل آلا جنا۔ ہاں۔ اج اپنا فین میرپور لبڑی دا آندا۔ میرپور لبڑی دا آندا نے؟ جی۔ ہاں ہاں، شادی پر آیا اسپیشل ولیمہ کھانے سے۔ پر باقی شادی واسطے کون تکیا، اتھے ہی تکنے پے آں تے۔ اتھے آن بلائی جانا۔ ہاں۔ خالی ولیمے پر ہی آئے۔ خالی ولیمے پر آیا۔ اس کا مطلب ہے سکولوں چھٹی کری تا ہے۔ ہاں ہاں۔ باقی اساں وی جلنے ہن شادی پر۔ اے پاپے تے کھائی آئے، نہ انہاں پچھیا تے نہ کچھ۔ خیر، اساں ہن جلنے آں جی ولیمے پر۔ اے اساں تک جانے پچھانے، اساں موٹر سائیکل اتھا لگی رہے۔ سارے عثمان بھائی، سفیر بھائی، سارے اتھا آئے جی۔ راستے نیرا تکی سنی تے جانا پینا ہے اتھوں۔ ماشاءاللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چلنے آں جی چھتا، سین جیہڑا ہے نا، او چھتا بڑے جی۔ دانی بھائی نس گئے جی۔ السلام علیکم، السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ہو، ماشاءاللہ۔ کمنے کیاں ہو؟ بس سردی لگی۔ سردی لگی ہوئی ہے؟ ہاں۔ سردی نی وجہ سے کمنے ہو؟ ہاں۔ میں گھبراہٹ چڑھی ہوئی ہے۔ نہ، نہ، ہاں، گھبراہٹاں نی وجہ نال بس لگی۔ شادی میں کری ہے، کہتا گھبراہٹ چڑھی گئی ہے نا کہ؟ گھبراہٹ تو چڑھنی ہے نا ماشاءاللہ، گھبراہٹ تو چڑھنی ہے، باہر نہیں چڑھنی۔ ساڑے بغیر سب ولیمہ کری ہویا۔ نہ، سارے آئے ہوئے نا۔ باہر تو کون؟ باہر آئے نا، پر آنے کھائی رہے سارے دے۔ نہ، نہ، نہ۔ اے چلو جی، اساں جلنے آں باہر۔ تے ادھر پاپا ہور نیندرا وی لکھی رہے۔ سارا وی لکھسو جی۔ آپ جیڑا دیسی لکھسو۔ جیڑا دیسی، نہ دیسی دا ہے؟ ہاں، دیسی دا۔ زور زبردستی کسے نال۔ زور زبردستی کسے نال جی؟ ساڑا بھی نام لکھو جی۔ محمد راشد شبیر یا راشد شبیر لکھی رو۔ ماشاءاللہ، تساں چیک کرو جی۔ علاقہ کون لکھنے ہو؟ علاقہ کہتا ہے چپ لکھنا بس۔ خادم آباد لکھی رو۔ خادم آباد۔ ماشاءاللہ، پاپا ہور لکھی رہے جی، نیندرا۔ اساں بھی اپنے سین کرانے ہاں۔ پاپا ہور لکھی رہے، ہک لکھی رہو جی۔ اینے سین ہوئی گئے جی۔ ماشاءاللہ، تساں چیک کرو جی۔ عوام علاقہ بیٹھی، میں نا ماڑا ہی انتظار کرنے سن۔ ٹیبل خالی ہے تائیں ہے۔ السلام علیکم جی۔ کیا حال ہے جی؟ عمران بھائی، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ السلام علیکم۔ چچا، کیا حال ہے؟ ہن سننا اچھا تھا۔ جوش چڑھیا پھر۔ چڑھی گیا غصہ پھر۔ غصہ چڑھیا؟ غصہ چڑھیا پھر۔ اسی تک کیا؟ ماریا تو نہیں دینے سی۔ تساں لبنا شریف بندہ جی۔ اے شریف ہے نا، تو پھر رٹا پورا شریف ہے۔ رٹا تو شریف ہے نا۔ الحمدللہ، رٹا شریف۔ کون بچی رہی ہو؟ ڈکیت ہے۔ اور؟ السلام علیکم۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ اللہ کا شکر۔ سب خیر، ٹھیک ہے۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ آئے ہو؟ چاچا، زیادتی کری گئے اساں۔ کون کیتی؟ نمبر ہی بند۔ کریا بھی نہ۔ کون کیتی؟ کال میں کون کیتی نا؟ نہیں، میں کیتی، آخر نیٹ ہی بند نا۔ کھائی رہے کون؟ تو کھائی رہے ہیں، ٹیبل رکھیا انہاں ٹاکیاں۔ مراجے نال کھاسو ہے۔ مراج کون ہے؟ دیہاڑی کھادا سی اس نے۔ سو انتظار کیتا سی ہے، سب پہلے اٹھے سو۔ عثمان آخیا بھی ہے، آخیا بھی ہے۔ عثمان نہیں آیا، پیسہ آگے بلایا، عثمان دوڑنا دروازے تو نکلی گیا سا۔ ہیلو، اج پوچھی کون؟ کیا پوچھنا؟ ہن پوچھو تو کھائی رہے۔ کھائی رہے کونی؟ دیہاڑی سانی پوچھا تو پھر کیا کرنا ہونا؟ نہیں۔ دیہاڑی سو دو بہ گئے سو، تے اساں کیا کراں پھر؟ تہاڈے ساتھ کرسی کول سی نا، تساں لونا صوفہ۔ چربی پھٹنے دی۔ چلو، اللہ بہتر کرسی ہے۔ نظر ٹیبل ہے پر ہے۔ بڑا انتظار کرنے تو بعد فائنلی ٹیبل سیٹ ہویا جی، چاول آئے، میٹھے تے سلونے دوئے تے نال ہی چمچا۔ نال کمنٹری بھی کریا۔ ہاں ہاں۔ ماشاءاللہ، تساں چیک کرو جی۔ ساڑے پاپے بہی گئے جی۔ کس واسطے؟ عثمان واسطے جگہ تے نہیں بننی۔ عثمان کی چھوڑ نکے تائے بند۔ فائنلی کھانا شانا لو جی۔ جڑی گئی نال۔ کھانا ٹھیک ہے، مطلب یہ آ کہ باقی بسم اللہ کرو جی، کیمرہ پھر۔ کھانا کھلی گیا۔ عثمان؟ بہی جا۔ اچھا، پتری مانے کرنا۔ یہ تو اسی چھوڑو ہے۔ نہ، منج نہیں ہے۔ اے پونڈ ہے۔ عثمان پونڈ۔ منڈے بھی آئی گئے کشمیری، نال ہی سالن، تے نال ہی میں ہن پلیٹ اپنی اپنی چاہی کرنا۔ پلیٹاں اتھے بڑیاں ہی ہیں چاولاں آلیاں، انہاں چ سالن بانے تے انہاں چ چاول بانے تے کھانے تے انجوائے کرنا۔ پھر عثمان کی ملنا بریک سوں بعد۔ سالن لوڑی رہے سن، سالن فائنلی فری ہویا۔ تے بنے پاپا مندری کچھ آیا کونی وچ، کچھ بھی نہیں۔ او نکے دو نے۔ نکیا؟ عثمان۔ عثمان دا سالن پوئی نے۔ عثمان، کتھے ہیں؟ کیمرے تھلے آئے نے۔ عثمان نہیں نہ بوانا، عثمان ویڈیو بنانا پیا۔ سالن پوئی نہ رہا عثمان۔ تہاڈے علاقے گرائیں چ آئے ہیں۔ نہ، بٹھری ہے، نال لگنا پہاڑ۔ اے نہیں آنا جی، چھوڑو، یہ بانے آ۔ گیا، گیا۔ ہن گیا۔ ماشاءاللہ۔ چکھنے سے بائی کے نال فی الحال۔ بوٹی سوہنی نکلتی نے۔ نسی نہ جائے۔ کیا کر رہے ہیں؟ پہلے مرچاں ہی نہ میں کیا کرتے ہیں؟ ہاں، یہ گل ٹھیک ہے۔ بل چاول بھائی سوہنی۔ چل کھائی تے میں مکائی رہے۔ چاچا، کیسا بنتا؟ چاول چنگے۔ چنگے؟ سواد آیا؟ اوئے ہوئے ہوئے۔ ہن سامان کتھا ہویا ہے؟ اوئے ہوئے کرنے واسطے۔ ہن تہاڑی ضرورت ہے، کمی اتھا محسوس کری رہے ہیں۔ چیکنگ والا بندہ نہیں لبھی رہیا۔ فائنلی اساں کھانا شانا کھادا، کھانے سوں فری ہوئے ہاں۔ تاں اتھا سین تھوڑے جے ڈفرنٹ جے نئے پاپے اتھا آئے، ماشاءاللہ۔ پلاک سوں اتھا آئے جی ارسلان بھائی اور نعمان بھائی۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ جی ارسلان بھائی۔ جی الحمدللہ۔ اے نعمان بھائی نے بھرا ہے جی۔ السلام علیکم۔ میں صدقے جاواں۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ سردی تاں نہیں سی؟ سردی تے زیادہ سی۔ اساں اصل موٹر سائیکل پر اچھنا پروگرام سی، پھر میں کوٹ لایا ہوا ہے۔ بعد ثاقب صاحب ہوراں نال گل بات ہوئی ہے کہ اساں کٹھے جاساں، پھر میں ہن لگا ہی رہندی اس کوٹ ہے۔ لیکن سردی ہے۔ چلو چنگا ہوئی گیا نا، سردی جاسو پتہ لگسی۔ اچھا، کوٹ لایا تاں آنے ہو۔ کوٹ لائی تے جاؤ نا، پتہ لگسی یار۔ ویسے ہی۔ نہ، نہ، گڈی پر آنا۔ ہن گڈی پر ہو نا۔ تے جد تھوڑا سفر کرسو موٹر سائیکل سے پتہ لگسی ہے۔ بالکل۔ اور سناؤ، کیا نام؟ اللہ نا شکر۔ کیا گپاں شپاں ہیاں؟ دعا۔ ہن ملاقاتاں ہی بڑی ہونیاں، اگے کوئی ملاقاتاں ہونیاں سن، بس ایہہ جے۔ ہاں، ہن ایہہ کوئی خاص پروگرام ہے تے تاں ملاقات ہونی ہے، ویسے سے پتہ دنیا نے کم مکنا ہی نہیں ہے۔ ایک مائع کٹا بند کرو، دوا کھلی جانا ہے۔ ہاں، کٹو سب کو کھول دے ہو۔ کٹو تو ہمارا رینٹ بند ہی کرو ہے انہاں کے۔ کٹے کھلی جانے، کیا کراں جی؟ کٹے۔ اے ہونی ہے شادیاں یا کوئی ماتماں یا اتھے ملاقات ہونی ہے۔ ملاقات ہونی ہے یا کوئی شادیاں یا ماتماں یا کوئی ایسا واقعہ ہونا تے کٹھے ہونے ہیں۔ تو باقی سناؤ۔ جی؟ باقی زندگی نی سناؤ، کیسی گزری؟ کم کاج؟ الحمدللہ، اللہ کا شکر۔ کھائی پی تے فری ہوئی گیا، ہن میں گھر آنی تیاریاں ہوئیاں۔ تے نیچے اساں سٹیپ تکی رہے ہاں کہ سیڑھیاں کتھے آئیاں، کیونکہ نظر فونا پر ہوئی نا، پھر سیڑھیاں اساں نظر نہیں اچھنیاں۔ سو خطرہ ہے، ٹھینے آں۔ تے ہن اساں گیٹو باہر نکلن گئے ہاں، موٹر سائیکل اساں اپنا تکنے آں کتھے کھلیا۔ موٹر سائیکل اتھے راڑ پار تے اساں کون دسنا کہ اتھے کھلتا ہوا ہے۔ کھلائی تے آئے ہاں اساں، اتھے ہی ہوسی ہے، کیونکہ ایک بندے کی چابی دتی سی ہے۔ تے ہن کوئی پتہ نہیں موٹر سائیکل ساڑا کتھے کھلتا ہوسی ہے۔ چانس تے ایہہ ہے کہ جتھوں اساں دتا سی ہے کہ اتھے ہی ہونا چاہیے نا۔ تے باقی اگے پچھے اساں تکی نا گپ نیرا ہے، گپ نیرا۔ تے نال ہی جنگل ہے، خطرہ وی ہے کہ کوئی شیر نہ نکلی جائے۔ پر شیر نے چانس گھٹ ہی ہے، کیونکہ نال ہے گھر۔ تے گھر کول ہے نا، تے پھر شیر اتھے نہیں اچھنے۔ پر اج کل شیر اتنے بھکھے وی ہے نا کہ پھر او آبادی چ آئی ہی جانے۔ ساڑا موٹر سائیکل ہے کھلتا جی، کھلایا تے اساں بن سی ہے۔ پر ہے کہ اساں نیڑے وی لبھی گیا، دور نہیں جانا پئی گیا۔ ہن چابی لوڑنے کہ اسی چابی کیڑی لگسی ہے۔ اے رہی چابی ہے موٹر سائیکل نی، اے لانے ہیں اس نے اچ۔ اے جلنے آں گھر۔ چابی آن کرنے نی دیر ہوئی ہے کہ موٹر سائیکل نی لائٹ وی آن ہوئی گئی ہے۔